اعليٰ عالم جو ڌڻي. اول الله حليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج. جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏينهن انهن کي. سدائتي سڀڪا، بک نه باسي ڪا. سدائتي سڀڪا، بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي، جنبس ناهي جاء، مون سين هلي سا، جا جيء مٺو ئي نه ڪري. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اڄ هفتي جو پهريون ڏينهن هجي، رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن، توهان جتي جتي به اسان کي ڏسندا هجو، پوء لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، اديون هجن، ڀينرون هجن، جا ننڍڙا ٻالڪڙا هجن، جتي به توهان اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي وري وري ڀليڪار هجي. سو اڄ ڇنڇر جو ڏينهن هجي، پهريون ڏينهن هجي، هفتي جو پهريون ڏينهن هجي، اوهان ڪيئن هجو، ٺيڪ هجو، ٻالڪ موڪلن تي هجن، پر موڪلن سان گڏوگڏ پنهنجي اسڪول جي تياري ضرور ڪندا هجو، پر اسڪول جي تياري سان گڏوگڏ ڪلهه کان وٺي جيڪو اونهن موسميات کاتي وارا ٻڌائيندا هجن ته مينهن جا اهي مختلف جيڪي دور هن اهي ايندا هڪڙو ٿي ويو هجي وري ٻيو وري ٽيو پوء اهي هوائن جا جيڪي مختلف رخ هجن پوء ڪڏهن هن پاسي کان مينهن ڪڏهن هن پاسي کان ۽ هن سانوڻيء جا مينهن ته ڪما اهڙا مينهن هجن جيڪي ٿوري دير پوندا هجن ته سمجهو ته پوء شهر جو شهر جيڪي هجن اهي درياهه جو اهي واهڙ جو ڏيک ڏيندا هجن. سو اوهان پنهنجا جيڪي اجها هجن انهن جو خيال رکو، جيڪي ٻالڪ ۽ پنهنجي ٻالڪڙن جو خاص خاص خيال رکندا هجو، جو هي جيڪو مينهن پوندا هجن جا هي جهڪون لڳن واء لڳن انهن ۾ پنهنجي ٻالڪڙن جو خاص احتياط ڪندا هجو. سو انهيء ڪري ته ڀتيون ڪرنديون هجن، ڇپر ڪرندا هجن، انهيء ڪري اهو نقصان ٿيندو هجي، پر ان سان گڏوگڏ وري اهو به ٻڌائيندو هجان ته خبر ئي نه پوندي هجي ڪه هي گهٽيون هجن، درياء هجن، سمنڊ هجي، ڇا هجي، هي چارو طرف جهڙو مينهن هتان هتان ۽ واء سان گڏ مينهن لڳو هجي. سو اهي مينهن ايترا پوندا هجن ته هيء موسم هجي مينهن جي ته انهي کان اوهان بلڪل خيال به رکندا هجو پر ان سان گڏوگڏ اسان وٽ الائي ڇو جيتري مهانگائي ٿيندي هجي جيتري کنڊ مهانگي ٿيندي هجي فصل جو اگهه نه هجي ٻيا مسئلا هجن اتي اسان وٽ هينئر ذاتي جيڪي ذاتي دشمنيون هجن انهن ته اهڙو ڪر کڻو هجي جو اسين چئون ته اها هڪڙي ڪهڙي نئين لهر آئي هجي جو هڪ ٻئي کان ماڻهو پلاند تي پلاند، پلاند تي پلاند ٿيندو هجي، ڪٿي ڇهه جانيون وڃن، ڪٿي ٻه جانيون وڃن، ڪٿي رشتن جو ڪو قدر نه هجي، رشتن کي کڻي ڇڏيو هجي. سو اها جيڪا لهر آئي هجي نه، اها ڀوائتي هجي، خوفائتي هجي ۽ ماڻهو جيڪي هجن ان کان خوف کائن. سنڌ جا ماڻهو ته امن وارا هجن، اها امن واري ڌرتي هجي، هتي ته ماڻهو ڪنهن کي ڪٿي ايذائڻ به ڏکيو سمجهندا هجن. هتي ته پکي به محبت جو ملڪ سمجهي هليا ايندا هجن پري کان پکي. ۽ اسان وري جيڪي هجون پنهنجا پاڻ ۾ جيڪو هجي رڳو جهيڙو فساد پوء اهي جيڪي هجن قبيلائي جهيڙا نفرتون اهي نفرتون ڇڏيندا هجو محبت قائم ڪندا هجو محبت جو ڏيئو ٻاريندا هجو محبت سان گڏوگڏ ماڻهو جي زندگي هجي. سو ان سان گڏ ايندڙ وقت جا ايندڙ نسل کي اسان ڪهڙو نياپو ڏيندا هجون. اسان کي تعليم جو نياپو ڏيڻ کپندو هجي، هنر جو نياپو، سائنسي سکيا ڏيڻ کپندي هجي. ۽ سٺي تربيت جي طرف هلڻ کپندو هجي، نسن پتن کان پاسو ڪرڻ کپندو هجي. اڄ ڪلهه ته جيڪو هجي وري اهڙو ته نسو پتو ٿي پيو هجي جو ننڍڙو ٻالڪڙو به ڏسندا هجو رڳو نسن ۾ پيا هجن. سو ان نسن پتن کان ٻاهر نڪرندا هجو، علم پرائيندا هجو، هنر سکندا هجو، سٺي تربيت ۾ رهندا هجو، سٺن ماڻهن سان گڏ رهندا هجو ته سٺيون عادتون سکندا هجو. سو نشي کان نفرت ڪندا هجو، ڏسندا هجو ته ڪلهه ٽيون ڏينهن کان ٻڌائين ته پاڻ ۾ سوٽ هجن، اهي چار ئي پاڻ ۾ سوٽ جھڙا ڀائر هجن، انهن چئن ئي جان ڏئي ڇڏي هجي، نوجوان پڙهيا لکيا نوجوان ان نشي جي آڌار، سو انهن والدين تي ڪهڙي تڪليف، پر والدين به اڄ ڪلهه جا ائين هجن ته ٻالڪ جيڪو هجي ان سان دوستي نه ڪرن، اهي چوندا هجن ٻالڪ وڏو ٿي ويو هجي هاڻي ٽريو پيو هجي، ٽري واري ڳالهه نه هجي، سڀاڻي اها جيڪا تڪليف هجي وري به اوهان کي ٿيندي هجي، امڙ کي ٿيندي هجي، والدين کي ٿيندي هجي ته خيال به اوهان کي ئي رکڻو هجي انهن سان دوستي، پر ائين جو چار چار جانيون نشي جي ور چڙهي وڃن، ڇهه ڇهه جانيون جيڪي هجن، اهي اوهان جي پلاند ۾ وڃن، ڏهه جانيون ائين وڃن، ٻنيء جي ٻني تان وينديون هجن، گهر جي گهٽيء تان ٻه ٻه جانيون وينديون هجن يا گهر جي پلاٽ تان وينديون هجن. ته اسان اهو ڪهڙو نياپو ڏيندا هجون ته اسان ڪهڙي طرف ويندا هجون. ۽ اها اسان جي جيڪا سنڌ هجي اها محبت جي سنڌ هجي اسان جي محبت ڀري هجي پوء ان ۾ جيڪو هجي رڳو نفرتون هجن مار ڌاڙ لڳي پئي هجي نياڻين جو ڪو قدر نه هجي معنيٰ اهو جيڪو هجي پوء اسان ڪهڙي محبت پرائي هجي. سو اسان اڄ اچي ويا هجون Mehran T V entertainment YouTube تي چينل هجي ان کي اوهان سبسڪرائب ڪندا هجو. ان کي لائيڪ به ڪندا هجو ان کي شيئر به ڪندا هجو ان کي بيل آئيڪن به ڪندا هجو ان ۾ جيڪو به رنگ هجي، صبح مهراڻ کان وٺي لاڏا، لوڪ گيت، جا هي رامراڌا جو چٽپٽو پروگرام اهو اوهان صرف ڏسي سگهندا هجو Mehran T V entertainment YouTube channel تي. ۽ ان سان گڏوگڏ هن وقت اوهان ڏسندا هجو ته Mehran T V entertainment Facebook تي پيج هجي اوهان ان کي فالو ڪندا هجو ان تي هينئر اسان ٽي وي تي به ڏسندا هجو مهراڻ ٽي وي تي اسان لائيو هجون وري فيس بڪ پيج تي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ اتي به اسان جو هي پروگرام اوهان جي نظر هجي. ۽ وري ٽي وي تي به اسان جو لمبر هلندو هجي ان تي به فون ڪال ڪندا هجو رامو ۽ راڌا هر ڇنڇر آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين اوهان سڀني جي خدمت ۾ حاضر هجن. سو مهراڻ ٽي وي ته ڏسندا ئي هجو پر مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ يوٽيوب هجي يا پيج هجي اتي وڃي پنهنجو احساس لکندا هجو پنهنجي ڳالهه لکندا هجو پروگرام جي حوالي سان لکندا هجو جيڪا موسم هجي ان آڌار لکندا هجو اوهان جو ڳوٺ ڪيئن هجن شهر ڪيئن هجن اوهان ڏسندا هجو پروگرام ڏسندا هجو تعليم ڪيئن هجي ڪو اهي فائونٽون موڪليندا هجو اسڪول جا ڪو شاگردن جا ڪو ٻوڏ جا ڪنهن جا اهي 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 انهي ڪري اهي پيج ٻيج اسان رکا هجن ته اوهان وٽ آگاهي اسان جي طرفان پهچندي هجي، اوهان وري اسان کي اهو موڪليندا هجو ته اسان وٽ هي مسئلو هجي، هي اسان پروگرام ڏسون، انهي آڌار اوهان تائين ڳالهه به پڄائي وري هجي. اها جيڪو هجي اوهان جو هتي نالو به شامل ٿيندو هجي، اوهان جي ڳالهه به هتي جيڪو هجي اها شامل ٿيندي هجي. سو هاڻي وري هلندا هجون پروگرام جي شروعات جيڪا هجي اها وري ڀٽائي سائين جي وائي سان ڪندا هجون، ان کان پوء وري اوهان جون فون ڪالون به ضرور وٺندا هجون، پر هينئر هلندا هجون هڪڙي سهڻي وائي ڏانهن. سو اها وائي ڏسندا هجو ان عثمان. کان پوء واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. راڌا ڇا ڪيو ري. هاء هاء اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيون مون مارين، جي جيء جيارين سي لاهوتي لڏي ويا. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي، سال هميشه جتي به رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ صبح صبح سان جيڪو هجي، گهر ۾ ٻالڪ هجن ڪير هجن اوهان پاڻ ۾ گڏجي ويهي صلاح مشورو ڪرو ڪه هاڻي تعليم مون کي ڪيئن پرائون، استاد صاحبان گهر ۾ ويٺا هجن ته اهو پاڻ کي ذهن نشين ڪندا هجن ته هاڻي ٻالڪن کي تعليم ڪيئن ڏيندا هجون، هاڻي ٻالڪ ٻه مهينا گهمي ڦري آيا هجن، دنيا ۾ سکيا هجن، انهن ڪجهه نئون اهڙو ڏٺو هجي ته هنن کي تعليم جو معيار به هاڻي اهڙو ڏيکارون، سيکارون. معنيٰ هر واري اوهان کي جيڪو هجي نئين شيء جيڪو هجي اهو تيار ڪرڻ کپندي هجي جيئن ٻالڪڙي جو ذهن به تيار ٿيندو سو هجي. دنيا ۾ هينئر نيون شيون ٿينديون هجن، هر ڳالهه نئين ٿيندي هجي، منهنجي گهر ۾ ڳالهه پراڻي اڃا تائين پئي هجي. ها ها مون وٽ وري اهو هڪڙو سڳو جيڪو هجي ها. ها هاڻ هٿ پير ڦري ويا هجنس. اهو سگهو هڪڙو مون وٽ مٽ پيو هجي جيڪو ٻارهو ئي جيڪو هجي، خالي پيو هجي، ٺڙڪندو هجي، رڳو چانهه، چانهه، دنيا وڃي چنڊ تي پهتي هجي، تنهنجي اها چانهه نه کٽندي هجي. او مائي وات کي بريڪ هڻندي هجي، هٿ پير ڦري ويا هجن، اڃا ڳالهه ئي نه ڪئي هجي، هٿ پير هيئن ڦري ويا هجن. وات کي بريڪ هڻندي هجي، هي منهنجو وات هجي، ڪو ٽيٽڪر نه هجي، ڪو ٽرالي نه هجي، ڪو رسڪو نه هجي. ڪا لاري نه هجي. هلو. تو وارو اهو. اهڙو ته آواز ڪڍو هجي سرو سرو ۾ جو همراهه ئي هليو ويو هجي. آواز اهو ٻڌو هجيس تو وارو ته هي. هيلو ته تو ڪئي هجي ڪي راڌل ڪئي هجي. اٺين ڪاري تي ڪاڪڙي کي رکندي هجي ٿورو مان هيٺ رکندي هجي ته ڪاڪڙي کي. هيٺ رکندي هجي هيٺ واري ڪار نه هجي. ها. ها. هل ته. محبت ڏيندو هجين ته محبت وٺندو هجين. ڪلفت ڪرين ته پوء راڌل جي خبر هجي. هاڻي بچو ڇا هجي اڃا محبت جون ڳالهيون هن کي اڃا مٿي ۾ هلنديون هجن. پوء معنيٰ ڇا هجي تنهنجو مطبل؟ دنيا سينس ڏانهن هلي وئي هجي هاڻي ڪو سسٽم هجن. سگهو ماڻهو جون اکون پيون هجن، هي ٻوٿ سگهو هجي، وات سگهو هجي، ماڻهو هي سگهو ئي سگهو بيٺو هجي، ڳالهون هلون ويون هجن. نه نه پوء اڳي ته ڳالهه ڪران ته چئين جيئن راملا جيئن رامڻ اڄ ڳالهه ڪري هجي ته بس هيئن هٿ پير ٺري ويا هجنس نه. هٿ پير ٺرندا هجن تنهنجا. منهنجي دشمنن جا ير راڌل چوندي هجي سچ به ڀلي لڳئي مچ. تنهنجا دشمن ڪهڙا تنهنجا ٻنيء تان جهيڙا هجن ڪهڙا تنهنجو پلاٽ تان جهيڙا هجن. اهي جهيڙا جهڳڙا پاڻ ڪرون ئي ڪونه. ها الله ته. ها محبت جو جهيڙو هجي اهو باقي اهي اسان جهيڙا جهڳڙا نه ڄاڻيندا هجون. ائين ته جهيڙا ڳوٺن ۾ وڌندا هجن جيئن تون ڳالهائيندي هجين اسان ڏي هيڏي اچي ته ڏسندا هجو. اسان جي ٻني کان ته گذري ته ڏسندا هجو. پوء هتي اسان پنهنجا پاڻ ۾ بيٺا هجون، ڪهڙو اسان جو ٻني جو جهيڙو لڳو پيو هجي، ڪهڙو سنگاوتي تڪرار هجي، اسان پنهنجا پاڻ ۾ هي وڄون، ٺڙڪون، وري ساڳا ئي ساڳا. وري ساڳي هجين. ٻيو باقي ڇا هجي. هل اهو ساڳي پئي هجي اڃا تون ائين پئي هجين ساڳي. معنيٰ پوء تنهنجو مطلب ڇا هجي. هل ماڻهو ڪو پاڻ کي ڪنهن مهل هيڃ ويهي هيڃ ڪو گن گنائيندو هجي. هي رام لجا را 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 راملا. ها. او راملا. ڪجهه به ڀلو هجي اي راملا. هاڻي هن کي سڏيندي هجان. شڪر ڪندو هجي زندگي به توسان گذري هجي. اها زندگي ته نه هجي. پوء ڇا هجي؟ ها اها زندگي هجي. ڇا هجي؟ ائين سمجهه ته هڪڙو ڦٿل گدرو هجي بس ائين پيو هجي جهڙو بس بس جنهن مهل ڏس. ها راڌل ڦٿل گدرو هجي پاڻ کي ڏٺو هجي هيڏي هيڏي ڇائي هجي ڇائي هجي بس جنهن مهل اڃا ڳالهائيندو هجي ها ها. اهڙي سونٽي لڳندي هجي نه صبح صبح سان هي منهنجو مغز نه خراب ڪندو هجين. هت صبح سان صبح سان هت هٿ اچي ويا هجن مائي کي هڃ جھڙو هاڻي اڏامندي هجي هاڻي منهنجي مرضي هجي منهنجي مرضي هجي هت هٿ رکان هت رکندي هجان اڏامندي هجان نچندي هجان جهومندي هجان منهنجو پنهنجو مسئلو هجي. سائين شاباس ڪمل هتي هٿ وري پوء ڪمل هڃ. هو رام لجا راڻا رام لجا سينگار هو هاڻي پيئندو هج جهڙو بيوه هاڻي بس نڪتي هجي. هل. ٻيو باقي ڇا هجي. تون ته ڀلا ائين ڪري ڏسندي جي هيئن ائين ڪري ڏسندي هجان. هيئن ڄڻ پٿر جو هٿ ٺهي هجي ته بس هيئن ڪيو بس بيٺي هجي. ماڻهو ڪو ڪم لاء هيئن ڪو هيئن. هيئن ڪو هيئن. تيور نه ڪندو هجي. ها تيور نه ڪندو هج. اهي انگلڙا هجن انگلڙا جڏڙي. انگل ڏسندا هجو هاڻي هي منهن ۽ انگ. هاڻي ته ڪو جوانڙي آئي هجي هاڻي ته ڪو انگل ڪرڻ جو ڪو وقت. سڄي ساري جهڙي کٽ جي ڀڳل عيس رکي هجي هاڻي اهو انگل ڪندو هجي. هل تون ته بس هاڻي رڳو هي هٿ لچڪندو هجئي بس هاڻي جيئن کٽ جي اها. اهو يار منهنجو اسٽائل هجي. راڌل چوندي هجي سچ پوء ڀلي لڳئي مچ. ها مچ. ٻالڪ هينئر اسڪول ۾ کان موڪل تي ويٺا هجن چوندا هجن هل ڪاڪي جو اڄ به اهو منهن خراب لڳو پيو هجي ڪاڪي تي. ڪاڪي جو منهن صحيح هجي پنهنجي پاڻ کي ڏسندو هجي. ائين وري ٻار چوندا هجن. ڪوئي نه چوندو هجي. ٿورو انهن کي ٿورو هيئن ڳائي ٻڌائيندي هجي وري هيئن وري هيئن وري هيئن وري هيئن وري هيئن ڪري. ڀلا ڇا هجي اڄ ڪهڙي تڪليف هجي. ڪهڙي تڪليف هجي. تڪليف ڇو هجي. الا بيهندو ئي نه هجي. بيهندو هاڻي مک کي ڪوڙو ڀلا ڇلي جنجر جو مان هت گهر ۾ بيٺو هجان قابو هجي پنهنجو گهر هجي ماڻهو هيئن تنهنجي مرضي هجي منهنجو به گهر هجي منهنجي مرضي هجي مان هت ويهندي هجان مان هت ويهندي هجان هت بيهندي هجان ڇت تي ويهندي هجان، منهنجو پنهنجو مسئلو هجي. ها، تون ڪانويلي هجين، تون وڻ تي ويهندي هجين. وڻ تي ڇو ويهندي هجان؟ پوء ڪان، ڪان، ڪان ائين ڪندي هجين تون. نور مهانڊا اهو مون سان اٽڪون مٽڪون نه ڪندو هجي. ها، توسان وري اٽڪون مٽڪون، اٽڪون مٽڪون ڪڏهوڪون ٿي ويون هجن. ها، اڃا ته اهو لڳو پيو هجي جهڙو اڃا مس ننڍڙو ڏيڪرڙو هجين ها. اهي اٽڪون مٽڪون ڪڏهوڪون. رڳو واڇون ٽيڙيندو هجين، ٻيو ڪو ڪم نه هجي. نه اهي اٽڪلون مٽڪلون اهي به اڃا توکي اهي لڳن ڪيو. باقي اهي ڇا ڪندو هجين، مور هجين وڏو. وڏو تون معنيٰ هو سائنسدان وانگي سمجهي ويندي هجين ته اهي اٽڪلڙيون مٽڪلڙيون. ائين ته ڪندو هجين نه. هاڻي اڃا اهو تنهنجو ٽيم هجي. اهي موسم هجي، سانوڻ جي موسم هجي، گل جيڪي هجن اهي به تازا، وڻ به تازا، راملو به خوش لڳو پيو هجي مينهن، انهي جي ڪري اهو ائين باغ بهار لڳو پيو هجي. باغ بهار هجي ته پوء ماڻهو ڪجهه جيڪو هجي گهر ۾ آڻيندو هجي، ڪو ماڻهو سيون چاڙهيندو هجي، ڪو پيهون چاڙهيندو هجي، ڪو پلها ڪڪڙ ۾ ٺاهيندو هجي، باقي رڳو ٺلهه تي گل بل بل هجان. هاڻ تون صبح جو چاڙهيندي هجين، ڪير توکي جلدي اهي چانور پيا هجن يا اڌ ڪلو. کيسي ۾ تنهنجي ۾ جيڪو هجي، جيڏي مهل هٿ کڻي وجهندا هجون ته هينئن. مون رکيا هجن، متان مينهن وسندو هجي، ڪم ايندا هجن اهي جڏهن. سنڌي تنهنجو نڀاڳا اهو مينهن وسائي وسائي، هاڻ ته ٻئي ڏينهن ٽئين ڏينهن مينهن پيو هجي. مينهن وسندي اوڙهو ڪجي جيڪو مينهن وسندي ڪم اچي. ڪڍندو هجي نه کيسي ۾ جو هٿ هنيو هجئي. هنيو هجي ته پوء هاڻي ڇا مطلب تون ڇا سنڌي کيسو جيڪو هيو ٻريو پيو هجي. ڇا هو کٽ مٺڙا وٺين. کٽ مٺڙا. پوء کٽ مٺڙا وٺ. کٽ مٺڙو هينئر ڪير کائيندو ئي ڪونه هجئي. ها پوء وٺ تون کٽ مٺڙا دڪان تان وٺين ڏهه تنهنجا وري پوء خرچي ڏون توکي. هاڻي اهي ڏهه تنهنجي ٻوٿ تي ٺهندا هجن. هل هاڻ ڏهه نه وٺي صبح سان هٿ موٽائين معنيٰ توکي نڀاڳ نڀاڳ کڻو بيٺو هجي. هاڻي ڏيندو هجي مار پوندي هجي رڳو سدائين معنيٰ اهو وري کڻي اندر رکيا هجن. صبح سان هٿ موٽائين معنيٰ اهو نسڪان منهنجو ٿيو هجي. ها نسڪان هجي. هلو. هلو هلو ادا ڪير هجي ادا ڪهڙي شهر کان ادا. وعليڪم سلام ڪير ڪهڙي شهر کان ادا. ابا هاڻي آواز ايندو هجئي. هلو نالو پنهنجو ٻڌائيندو هجين. صفا ادو صفا ها ابا صفا گرمي لڳي پئي جي هين ڪري گرمي نه هجي هي سسٽم خراب ٿيو هجئي. ها نه نه هو فون ڪال ڪري هجي ادي سو ادا وڏي مهرباني جتان به فون تون به وري اهڙو کڻي رڙيون ڪندو هجين جهڙو لوڙهي جي پريان بيٺو هجين ادا او فلاڻا فلاڻا اوئي اوئي ڪتو جهليندو هجي رامڻ پهتو هجي. هاڻي راملي تي ڪتا ڇڏيندا هجن. توکي رڳو ڪتو ڏسندو هجي ته اصل گهر ۾ ڪاهي پوندو هجي الائي ته پوء ائين ڇو هجي. ڇو؟ الائي ائين ڇو هجي. نه نه ائين وري ڪٿي هجن. اگهي واري به هي ڪتن ڊوڙايو هجي ته پوء وڃي ڪو راڌل ڇڏايو هجي، پاچئي ڦاڙي ويا هجن. او جڏهن فقير تي ڪتا ڀونڪندا هجن توکي خبر ئي نه هوندي. اڃا ڪپڙا ڦاٽا پيا هجنئي. ها خير هجي فقير اسان رڳو هين ڪرون هين ڪرون ابا هين. هين هين ڪرون. اهو ڇا ڪندو جي ذري گهٽ هتان هيئن گسي هجي. پوء هن کي به هيئن هيئن هڻون هين ته بابا وڃڻ ڏيندا هجو فقير کي فقير کي هاڻي وڃڻ. سولو ٿيندو هجي. سولو هجان ڪهڙو. الائي لڳي پوندي هجي هيتري لڳي ته هيئن پوء سمجهندو هجين. هلو. هٽون ڀلا پوء هاڻي ائين ڪندا هجون ته هلندا هجون هڪڙي ڪلام ڏانهن ۽ اڄ ڀلا ناهيد اختر جو آواز هجي اهڙو ڪلام هجي جو وڃي ٿيندا هجن خير سو اهو ڪلام کي ڏسندا هجو ان کان پوء واپس اچون اوهان سان فون. اڃا ته اسان ڪچهريون ڪيون. راڳ ڇا ڪيو ري. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راجا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اهو پوپريا اهڙو ڳايون جو هل پوپريا ها علي يا پوپريا ها. بس هاڻي بس. ڇو؟ الائي سڄو لچ ڪندو هجين. سڄو جهڙو سوڙ ۾ ڪپهه هجي هيڏانهن اهو لچ ڪندو نه هجان هي اسٽيل هجي چوندا هل راملي جو انگ انگ ڏس ته ڪٿو هلندو هجي. وڏو هلندو هجي. ها ڏس ته چوندا هل راملا تون ته ڪلاسيڪل ڪو ڊينسر هجين پيو. ها ها. اڃا تون پاڻ کي معنيٰ ائين سمجهين. چوندا هل راملو انهي ۾ ڪٿڪ به ڪري وري فاسٽ به ڪري وري ريمشڪ به ڪريس وري وري ڦوڪ به ڪريس. ڪيئن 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 ڪندو هجي ٿورو ڪري ڏيکاريندو هجي اهو هيئن هيئن جيڪو هجي. حسينا پو پريا ها حسينا پو پريا ها. بس آهي بس آهي بس. ڇو؟ ڀڄي نه پوندو هجي. ڀڄي پوندو هجي. ها ها اڳڙين جو ٺهيل هجي. هيء ڪار هجي هيء. بيڪار هجي. ها حرام اڳڙين جو ٺهيل هجي، ڀڄي پوندو هجي، توکي ائين ٻاراڻي لڳندي، تون ته ائين ڪري ڏيکاريندي هجين. ڇا ڪري ڏيکاريندي هجان؟ ها ائين ئي ڪري ته تون. اسان وري پنهنجي حساب ڪتاب جو ڪرون. تنهنجي بس هيء هت بس هو، جو پٿر سان ٻڌي ڇڏيو هجئي هٿ. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا عبدالحق ٽالپر ڳالهايان ٿو محرابپور کان. ادا ڇا حال هجي ٺيڪ هجي چڱا ڀلا محرابپور ٺيڪ هجي. سائين خير الحمدلله توهان ٻڌايو خوش آهيو خير آ. سڀ خير اوهان جون محبتون هجن موسم ڪيئن هجي پروگرام ڏسندا هجو ڪيئن رنگ لڳندا هجن. سائين موسم جوڙالي هجي هينئر گرمي آهي چون ٿا مينهن وسندو. هائو ڀاء اهو ٻڌايل هجي ته مينهن وسندو هجي. فصل به تيار هجي. واه واه. توهان جو پروگرام ڏسون پيا بس انجواء پيا ڪيون. واه واه پروگرام هن. پروگرام ڏاڍو ڀلو هجي توهان جو. چاچيء سان تنهنجي ويڙهه لڳي وئي آهي. چاچيء کي به کڻي چئو هاڻي نچي ڏيکارئي هاڻي تنهنجي دل ته چئي ٿي چاچيء سان. يار اها هي موسم ڀلي لڳي پئي هجي آئون چوانس ته ڪو ائين ماڻهو ڪو پاڻ ۾ کلي ڳالهائي ڪو عشق نه ٻشق نه ڪري. ادا آئون وري چوندي هجانس ته ڪو پلاهه پچائيندا هجون ته هن کي ٻرو ٿيندو هجي. هير. چاچيء کي اسان رڪويسٽ ڪيون ٿا توکي هڪڙي جهومر ڏيکاريندي چاچي ته ها هاڻ پوڙها ٿي آئون دلڙي چئي ٿي ته پاڻ ۾ کلي کيڏو نه وڙهو ته نه. ها بس پوڙها ٿي ويا هجون ته کائيندو پيئندو نه هجي ماڻهو بس ادا واهه هاڻي واهه تون به ڪمال ڪيو هجي. چيو هاڻي اهو. کائيندو پيئندو ته هينئر پنهنجو پروگرام جو ٽيم آ ڏسو پوء وڃي کائو پيو چاچي کي ته ڪجهه ڪيو نه. ها ڏس ته سهي، ڏس ته اڄ آئون چوان ته موسم ڀلي هجي، ٽيون ٽيون ٿيندو هجي، ماڻهو ماڻهو کي خوش بش ٿيندو هجي نه سائين. چاچا واقعي مينهن مينهوڳيء ۾ ٿورو مزو به هجي، انجواء به ڪيو. ها ڏس ته مينهن. ادا ٻيو سڀ خير هجي. خير الحمدلله دعا لڳي پئي آهي. ٻيو ڪو حال ڪو احوال ڏيندا هجو. بس هاڻ اسان جيڪو آهي سو هاري ماڻهو اسان کي فصل پنهنجو کجيون تيار آهن. ابا کجون باقاعدي کجون باقاعدي تيار هجن. باقاعدي سائين هاڻ تيار آهن الله سائين مينهن کان ٿورو رحم ڪري ٻه ٽي ڏينهن. پوء آسرو ڪندا هجون ڪي بس اهو پاڻ کائي وڃو. دعوت توهان کي ڏينداسين لازمي ڪندي. هل آسرو ڪندا هجون متان بس ائين کائي کپائي بس ويهي رهندا هجو. نه نه ڏنگيو ڪڍي توهان ڏي موڪلينداسين انشاء الله. نه نه اسان بلڪل اچون يار ان پاسي اهي کجون اهي ڏوڪا اهي ڏسندا هجون اهي وڻ مان پٽي تازا کائيندا به هجون هيڏانهن چڪرڙو هڻي دل چئي ته لڳائون. دعوت آهي سائين توهان کي جيڏي مهل اچو. اسان ضرور ضرور اچون ضرور اچون وڏي مهرباني هجي سڀني کي لک سلام ٿورا. ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. ها سو قرب اوهان جا. هڪ ڏسندي هجي ته ڳالهه صحيح چئي هجيس وري هن کي چوندي هجي ته تون هي اڳلو چئي ته پاڻ ۾ موسم هجي جيڪو هي هي موسم هي آسڪانا. اي دل تم. معنيٰ هاڻي وري اهو موسم تنهنجو آسڪانو هجي. ها هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ها ماما رامو خيرپور ميرس کان ماما فضل ماما پيو عرض ڪيان. ماما فضل تي فضل ٿيندو هجي ٻيو خير هجي ٺيڪ هجي چڱو ڀلو هجي ماما غير حاضر لڳو پيو هجي اسڪول جون موڪلون هجن انهي جي ڪري سا. ماما اسان جو اسڪول سان واسطو آهي پر آفيس سان آفيس کي موڪل نه هوندي آهي. ۽ اها وري مون کي خبر نه هجيس پر مون پرو پروگرام جي ڳالهه ڪئي هجي ته ان ۾ غير حاضر هجي. ها پروگرام انهي ڪري جو ٿورو اچ وڃ ٿي گهڻي پري هيڏي هوڏي ڪراچي حيدرآباد بس مصروف هياسي ڪن مجبورين ۾. نه نه ضرور آ ڪم به پهريان پهريان ڪم پوء دنيا جا باقي ڪم هجن. دنيا جي اڄ موڪل به هئي گهر ۾ ويٺا هئاسي خيرپور ۾. واه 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 خيرپور جي موسم ڪيئن هجي. موسم جهڙالي لڳي پئي آ هلڪي الله سائين خير ڪندو کجين جو فصل به هلي ٿو. ها اهو هاڻي به هر مان آيو محرابپور مان چي يار کجون تيار هجن. تيار هجن. ها ادي راڌا السلام عليڪم. وعليڪم السلام ادا ڇا حال هجي خوش هجو خير لڳو پيو هجي. خوش خير الله جو احسان اوهان خوش آهيو سڀ خير آ. خير خير دعائون لڳيون پيون هجن ٻيو ڪو حال احوال ڏيندا هجو. بابا حال احوال اهو ڏيندا هونداسين توهان جو جهيڙو ٿا ڏسون ڏاڍو هڪڙو معنيٰ محبت وارو جي جهيڙو نه اها محبت آ. ها اهو هاڻي تون سمجهيو هجي نه ته اهو جهيڙو نه هجي محبت هجي. محبت هجي الله سائين اوهان کي ائين پنهنجي حفظ و امان ۾ رکندو ائين ٽهلندا ملندا رهندؤ کلندا کلائيندا رهندؤ. ماما. پر هاڻي هاڻي ماما راجو کي اجازت ڏيو مامي جئه رامو کي ته شادي ڪري. اجازت نه ڏيندي چي اجازت ڏيس هاڻي فقير کي. اڃا. معنيٰ وري ماما تون به معنيٰ مون کي اڳ ئي خبر هجي ڦري ڦري وري به ساڳي ڳالهه تي ايندو هجين. شادي ڪري ويچارو ڪري. رسي سڙي وئي هجي پر وٽ نه ويو هجي مامهي جو اڃا. الله سائين خوش رکندو. ماما. اڃا شادي ڪندو هجي. اوهان کي الله سائين خوش رکندو بس ائين پروگرام توهان جو تمام بهترين هوندو آهي تمام به ڏٺو آهي ٻه ٽي دفعا پر ڪال جو ٽائيم به نه مليو آهي مصروف به ڏاڍو پروگرام هوندو آهي. ماما. ۽ اوهان سان سڄو سنڌو پورو جاتي به سعودي ۾ ٻڌندا سڀ محبت ڪندا ماڻهو توهان سان. جي ها ماما. بابا سائين. ماما اهو اهي موسم جي ڳالهه ڪيان هن کي اها ڳالهه به سمجهه ۾ نه اچي ته موسم هجي موسم مينهوڳي هجي جڙالي هجي هي هن جو اهو ئي اهو ٻوٿ جيڪو هجي سدائين جنانين وارو لڳو هجي ڪاوڙ ۾ بيٺي هجي گهر جا مرچ ڦٽل هجن هو هجي. الله سائين هنن کي برڪت ڏني آ سونهن ڏني آ سوڀ ڏني آ تمام پياري امي آ ۽ وري به توهان کي جيڪا ٻي ملندي اها به ڀلي ملندي. پر اها توهان کي گهمائيندي سمنڊ ڪناري ڪراچي هميشن گهر ۾ به گهمايو. بيهه ته بيهه ٿوري بيهه ٿوري خوشي ڪري وٺندو هجان بيهه ٿوري خوشي ڪري هاء. اهو وري تون ڀاڻيجي کي پرڻائيندو هجين. ابا پوء اهي جي جي. الله سائين توهان کي آباد رکندو. قرب قرب خوش هوندو. قرب قرب. آمين. ٽائيم مليو ته اسان کي ممتاز لاکا جيڪو ڪلام ٻڌائجو جي هڪڙو اچي سمجهه ۾ ته. حاضر حاضر ضرور ٻڌائيندا هجو سڀنين کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. هي. اها خوشي وري تو ڇا جي ڪئي هجي. سمنڊ ڪناري سمنڊ ڪناري. پوء انهي ڪيڏي ويندو هجين. واريء جو گهر ٺاهيوسين. انهيء کي وري موهيء جو ڪيو هجي ته سڄو ڊهي ويو هجي. توکي چاهيوسين، توکي چاهيوسين، توکي چاهيوسين. هاڻي اهو وري هوڏي معنيٰ ٽڪ ۾ ويو هجي. ها، خيال ۾. خيال. خيال. معنيٰ اهو تون سمجهه باغيچي ۾ هليو ويو هجين. نه نه سمنڊ ڪناري، سمنڊ، سمنڊ جون ڇوليون باقاعدي هاء هيئن اڳيان هلنديون هجن، ڏسندو هجان. سمنڊ ڪناري. سڌو اصل ڌو اندر. نه نه ڌو اندر ڇو، سمنڊ جون ڇوليون به اهڙيون هجن پر ماڻهو خيال سان هلندو هجي ته اهي ڇوليون پوء ڀليون لڳنديون هجن. سو مامي فضل به جيڪو هجي خيرپور کان فون ڪئي هجي، سو هاڻي وري هلندا هجون. ڪلام ڏانهن به ۽ خبرن جو به ٽائيم ٿيندو هجي ته موسم جي خبر به ڏسندا هجون ته اڄ سکر ۾ پاڻي ڪيترو هجي، گڊو وٽ پاڻيء جو چاڙهه ڪيترو هجي، ۽ مينهن جو جيڪو هجي اهو ڇا حال احوال هجي. پر ها اهو به ڏسندا هجون ته ڪوٽڙي کان ڪيستائين سمنڊ تائين پاڻي ايندو هجي، ايترو ئي اتي ڪيترو ڇوڙ هجي، جيڪو ٻهراڙيء ۾ هينئر هلڪي ٻوڏ هجي ته اتي ماڻهن جي لاء ڪهڙي ڳالهه هجي اهي سڀ اهو ۽ وري خبرون ڏسي ڪري وري ان تي عمل غور به ڪندا هجو. سو هينئر هلندا ممتاز لاشاريء جو ڪلام هجي. گل اهڙي طرح ٿا هوا ۾ لڏن. ڪو ها ٿو ڪري ڪو نه ٿو ڪري. انهي کان پوء وري جيڪو هجي خبرون پيون هجن اهي به ڏسندا هجو انهي کان پوء رامو ۽ راڌا جون خبرون اڃان توهان تائين هجن. راڌا ڇا ڪيو ري. کي ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪا موسم هجي هي مينهوڳي واري جيڪا مند هجي ٿر ڪاڇو اتر لاڙ سڄو وسيو هجي ته ماروئڙا خوش هجن. هر ڪاهيندا هجن، هر سنڀايا هجن، سو خوشحالي ته اها هجي مينهن وسڻ کان پوء تتر ٻولين مور رقص ڪندا هجن ته اها ڌرتي ۽ سرتيء جي جيڪا خوشبو هجي يا ان کي جيڪا اها سائي چادر اوڙهجي وئي هجي ته اهو خوشيء جي نشاني هجي ۽ اهو مالوند ماڻهو جيڪي هجن اهي خوش ٿيندا هجن. مڇي مانيء وارا درياهه جي ڪنڌيء تي يا درياهه ۾ رهندڙ مهاڻا مڇي مانيء وارا ٿي ويا هجن. اهو ڏڪر جيڪو هجي اهو ختم ٿيندو هجي، هر پاسي ساوڪ ئي ساوڪ هجي، مال جيڪي هجن چرندا هجن، مال خوش هجن ته پوء جيڪو هجي اسان جا جيڪي ماروئڙا، سانگيئڙا، جهانگيئڙا ۽ اسان جا اهي مهاڻا جيڪي هجن اهي هينئر خوشحال هجن. ها ها چارا گاهه چارا ٿي پيا هجن انهي جي ڪري. پر اسان جي وري مالڪ سائينء کان اها ئي دعا هجي ته مالڪ سائين تون ائين ئي ٻاجهارو ٿيندو هج. هي مينهن وسندا هجن پر رحمت جا وسندا هجن، زحمت جا نه وسندا هجن. سو اهو مينهن جيڪو هجي انهي کان بچاء به ضرور ڪندا هجو. سو فصلن لاء، وڻ ٽڻن، گلن لاء. پر هاڻي مينهن وسي ته اوهان وٽ جيڪو به وڻڪاريء جو ٻج هجي، پوء نم هجي، ٻيا هجن، اهي اڇلائي ڇڏيندا هجو ته وڻ ڦٽي پوندا هجن ته سنڌ اسان جي سرسبز ٿيندي هجي. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ٿا؟ ادا ڇا حال هجي اهو ڳوٺ ڪهڙي ضلعي ۾ هجي؟ واه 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 ٻيو خير هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. ها پروگرام ڪيئن. واه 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 موسم ڪيئن هجي. ٻيو سڀ خير لڳو پيو هجي. جڙ لڳو پيو هجي نه ٿورو ٿورو. اهو ننڍڙو جي جي هائو. اهي به ڏسندا هجن. واه واه انهن سڀني کي سلام ڏيندو هجي ڪاڪا. وعليڪم سڀني ٻچڙن کي سلام ۽ سڄو ڪٽنب ويهي پروگرام کي ڏسندا هجن مهراڻ ٽي وي کي سو اوهان کي مالڪ سائين خوش رکي ائين گڏجي کير کنڊ هجو هميشه لاء اهي ٻچڙن سميت. وڏي مهرباني لک ٿورا لک سڀني کي سلام قرب محبتون اوهان جون. سال جت هجو. سو اها ريت ڏاڍي سٺي هجي ته پورو ڪٽنب گڏجي ويهي اوهان مهراڻ ٽي وي تي هي هلندڙ پروگرام رامو راڌا کي يا ٻيا پروگرام ويهي ڪٽنب سان ڏسندا هجو. گڏجي سڏجي ماڻهو جڏهن ٽي وي تي ويهي ڪو به پروگرام ڪو ڊرامو ڏسندو هجي ته ان جو وري ماڻهو کي مزو ئي پنهنجو ايندو هجي. ها لطف اندوز ان ۾ پوء ڪا اهڙي ڳالهه هجي پوء سچ پڇو ته اسان چوندا هجون ته اوهان جي دل ضرور وندرائيندا هجون پر اسان جون ڀينرون، وڏڙيون، وڏڙا، ٻالڪ سڀ ويٺا هجن ته پوء اسان سڀني جي ڳالهه ضرور ڪرون ته ٻالڪ به ويٺا هجن، ٻالڪ به ٿورو شعور حاصل ڪندا هجن ۽ اسان جون ڀينرون اديون ويٺيون هجن ته اهي سڀ سو ٻالڪ به خوش ٿين، وڏڙا به ڏسن اهي خوش، ۽ اسان جون اديون ڀينرون به خوش ٿينديون هجن، اسان جو پروگرام ڏسنديون هجن ۽ انجواء ڪنديون هجن. ها اهي ڏاڍو سو هاڻي وري هلندا هجون اوهان کي هڪڙو اهڙو گيت ٻڌائيندا هجون سائين راشد مورائيء جو شاعري هجي ۽ ديبا سحر جو آواز هجي. واه واه. دل جي ويران رڻ تي ڪڪر بانورا. ٿورڙو جي وسين ها ته ڇا ٿي پئي ها. سو اهو ڏسندا هجون ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان پر ها هڪڙي ڳالهه ٻڌائيندو هجان اڃا واپسيء تي اچون ته اڄ اهڙو اهڙو رنگ هجئي اهڙو رنگ هجئي. اهو تون پائيندو هجين. ۽ رنگ ته اڃا مان پسند ڪندو هجان. تنهنجو رنگ اهو ٿيندو ئي نه هجي اهو ڏسندا هجو. اري او ڀائي. ڀئيا ذرا ٺيڪ آ. موري پتلي او موري پتلي ڪمر يهان لچڪي لگائون جب ٺمڪي پي ٺمڪا او موري پتلي دبلي پتلي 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 نازڪ پتلي او موري پتلي ڪمر يهان لچڪي لگائون جب ٺمڪي پي ٺمڪا گوري ديکي مجهي هنس هنس ڪي او گوري ديکي او گوري ديکي مجهي هنس هنس ڪي لگائون جب لگائون جب ٺمڪي پي ٺمڪا لگائون جب ٺمڪي پي ٺمڪا. अरे शुक्रिया बबलू भैया। हाँ, केटू भैया जैसा नाचे न कोई गाए। दम है किसी में तो ठुमका लगाए, दम है किसी में तो ठुमका लगाए, ठुमका लगाए। अरे नाच न जाने आंगन टेढ़ा बना फिरे फनकारे, ना ये किसी का मीत बने ना करना जाने प्यारे। अरे हाँ मौका है तिगड़म किसी से लड़ाए, मौका है तिगड़म, अरे मौका है तिगड़म किसी से लड़ाए। दो बोल शादी के तू भी पढ़ा ले, दो बोल शादी के, अरे दो बोल शादी के तू भी पढ़ा ले। लड़की देख जरा, लड़की देख जरा शादी के चस्के लगाना तेरे ठुमके पे ठुमका, ओए होए लगाना तेरे ठुमके पे ठुमका, ओए होए लगाना तेरे ठुमके पे ठुमका। चुप! अरे माफी दे दो शादी से मैं यूं ही भला कुंवारा बन गया ढांचा, शादी करके देखो ये बेचारा हो गया ये पागल जब इसके बच्चे हो गए 12। अरे ना घर माँ रोटी ना बच्चों की पढ़ाई, ना घर माँ रोटी, ना घर माँ रोटी ना बच्चों की पढ़ाई, करती है हर वक्त बीवी लड़ाई। जब लगते हैं, जब लगते हैं फाकों के झटके, लगाए जब ठुमके पे ठुमका, लगाए फिर ठुमके पे ठुमका। ओ मोरी पतली, ओ मोरी पतली कमर यहाँ लचके, लगाऊं जब ठुमके पे ठुमका, लगाऊं जब ठुमके पे ठुमका। अरे लो भैया ई रंग में भंग पड़ गवा, अरे पुलिस आ गई, लो भैया हम तो चले। लगाना भैया जरा ठेका। मोरी पतली, ओ मोरी पतली कमर यहाँ लचके, लगाऊं जब ठुमके पे ठुमका। ओ मोरी पतली दुबली पतली पतली पतली। अरे भैया बस, अरे भैया बस, हमारी हालत तो नाज़रीन, हिक दफ़ो ॿीहर भलीकार चवंदा हुजूं पंहिंजे प्रोग्राम रामज़ादा में। साल हमेशा जित रहंदा हुजो, ख़ुशि ऐं सलामत रहंदा हुजो। कीअं ख़बर पई हुजे, जी तो वॾो शौक़ थींदो हुजे फिल्म जी एक्टिंग। ايڪٽنگ ڪندو هجين. اري thank you ڀيا هماري تو سانس هي نڪل گئي ٿي آپ تو ايسي لگا رهي ٿي ٺمڪي پي ٺمڪا بڙي مهرباني نوازس هي جو سائونڊ پي هي ڀيا يي بس چابي لگا ديتا هي. او وري ٻڌندو ئي نه هجي. وہ ٺمڪي پي جو هي منهن ايسا کل گيا. هاڻي ذري گهٽ رحمڻ جي اها چيلهه وئي هجي. ايسا لگايا هي هم ني ڀي ڀائي ٺمڪا. هاڻي بس اڃا به ٿڪيو نه هجي وڄائي سڏ. او نهين ڀيا نهين ڀيا بڙي مهرباني نوازس آج ڪي نوازس نوازس آپ ڪي بڙون ڪي ڀي نوازس ڀائي آپ ني تو ايسا اثر ڪر ديا ٿا ميري ڪها يي دوباره لگ گيا هي ٺمڪا اب ڪيا هوگا رام نه اب ڪيا هوگا رامو ڪا سو بابا اهڙو سهڻو رنگ هجي هاء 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 ڪهڙو رنگ هجي اهو؟ سائو هجي، ڳاڙهو هجي، ڪارو هجي، ڪهڙو هجي، ڦڪو هجي. هن ۾ رنگ ڪهڙا هجن؟ ها. خوشيء جا. خوشيء جا. ها. خوشيء جا، جهومندو هجي ماڻهو، ٺمڪا هڻندو هجي. ها. هلو. اري فون. اري ڀيا معاف ڪرنا ٺمڪي ۾ هم ڀول ئي گئي فون لينا. نواز صاحب ڪي جهان سي آپ ني ڪال ڪي هم لگي هوئي ٿي ٺمڪي مين آپ ڪي ڪال ڪٽ هو گئي سو بڙي نوازش جهان سي ڀي آپ ني ڪال ڪي تون ڏند ڇو ڪڍندي هجين. من سونگ ڪيڏو هجي پو وري صفا ائين هاري ويو هجي ڀيا بس. اري ڀيا ميري توبه هلو. توبه. هلو. ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. سائين فقير لکانو سنجراڻي پاٽويو کان. آئو سائين پاٽايون وارا. ڪاڪا تون منا آيو هجين اڄ. لک لهي لک لهي اچي ويو هجين ڀاء. ها سائين ڪيئن آ طبيعت صحيح آ سائين. ها سائين اڄ. ها ڪاڪا توهان ڏي خير هجي روزينا به خوش هجي. ها روزينا به خوش آ پيار آ هاڻي دعا ڪيون پيار آ مان خيال آ دوا هلي ته پئي. ها بلڪل هلي رنگ ڏسندو هجين پروگرام جا ڪيئن لڳندا هجن. ها رنگ ڀلا آهن سسٽم ۾ صبح ڪجهه گڙٻڙ هئي هاڻ فون لڳي پيو پهريان ته گڙٻڙ هئي گهڻي. او مينهن وسندو هجي نه جھڙ ٻڙ لڳو پيو هجي ته انهي جي ڪري. ها هاڻ ته ٿورڙو عرض آ اهو تيل بنهه گهڻو چاڙهي ڇڏيو اٿن اسان جون ٻنيون ڊيزل تي آهن هاڻ ڊيزل ته اسان جا نڪري ويا آهن 13 روپيا ليٽر تي مهانگو ڪري ڇڏيو اٿن. انهيء جو سولو ۽ سهڻو جواب هجي، هو ڊيزل ۽ پيٽرول چاڙهيندا هجن، اسان جا پگهر نڪرندا هجن، ائين ئي چوندو هجي. بس ائين ئي آ، ٻيو هاڻ اسان کي فصلن جا اگهه ڪونهن. هائو. بس مالڪ کي پارت هجي ڪاڪا، ٻيو هاڻ ڇا ڪندا هجون. ها هاڻي ننڍڙي زوري فون پئي ڦري. هلو. ها روزينا، خوش چاڪ چڱي ڀلي. ها اسان ٺيڪ هجان. ها آئون به خوش ويٺي هجان طبيعت هاڻ چاڪائي هجي. ها صحيح آهيان. ها دوا کائيندي هجين. ڇا. دوا کاڌي هجي. ها. ها امان به خوش هجي. ها. نيرن ڪئي هجي. ها. ڇا کاڌو هجي. لسي سان ماني. لسيء سان ماني. لسي کاڌي هجي. ها. ٻيو خير لڳو پيو هجي. ڀاء ٺيڪ هجي سڀني کي سلام ڏيندي هجي روزينا سڀني کي بابا سلام ڏيندي هجي. وڏي مهرباني. سڀني کي سلام سال ٻچڙا جتي هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان خوش نموني سهڻي نموني گذاريندا هجو دنيا جون حالتون پنهنجي جاء تي هجن اسان وٽ حالتون بلڪل ابتڙ هجن. اسان وٽ هڪڙو ته اهو جيئن ڪاڪو ڪري ته پيٽرول چڙهي ويو هجي، ڊيزل چڙهي ويو هجي، حالتون اهڙيون هجن، گهر جو پورائو نه ٿيندو هجي پوء به جيڪو هجي هر حال ۾ ماڻهو کي ٿورو گهڻو پنهنجي پاڻ کي خوش رکڻ کپندو. هاڻ ظاهر آهي انهيء دنيا ۾ اسين به هجون. ها اسان به ڏسندا هجون ڀلي ڇا به هجي بصر سان ماني کائون، دال کائون، پوء به اسان معنيٰ خوش هجون. ويلو کائون ويلو نه کائون. ها آڻيون چاڙهيون ريت اسان جي پر پوء به اسان خوش هجون. سو ان جي ڪري پاڻ جڏهن خوش رهندا هجون. خوش رهندا هجو ته بيماريون بڙيون اهي اوهان کان پاسي ٿينديون هجن. پر ها اڄوڪو جيڪو هي رنگ ٿورو ٺمڪي پي ڀئيا لگانا ٿوڙا ٺمڪا ته ڏسو ته معين اختر صاحب کي جو آئون ڏسان ته هن فلم ۾ ڪم ڪيو هجي. ماڻهوء جو مزاج ڀلي ڪهڙو به هجي، ماڻهوء جو شوق ڪهڙو به هجي، پر فن سان، فن سان جيڪو عشق هجي، پوء توهان ميزبان هجو، اداڪار هجو، ڪلاڪار هجو، رقص ڪرڻ وارا هجو، معنيٰ ڊرامي ۾. پنهنجي ڪم ۾ جيڪو هجي سچا ٿيندا هجو، محنت ڪندا هجو، تڏهن جيڪو هجي اوهان کي منزل ملندي هجي. پوء توهان تعليم ۾ به ايترو عشق رکندا هجو، ان سان محبت ڪندا هجو، هنر سکڻ ۾ ايتري محبت، ڪمپيوٽر سکڻ ۾ ايتري محنت، ڏسو ان ۾ ٻالڪ به هجن اهي به شامل هجن، پر معين اختر صاحب کي مان ان گاني ۾ ڏٺو هجي ته مون چيو ان کي ٿورو ائين سلامي ڏيڻ ضروري هجي ها وري رامائي جو روح چيو هجي ته آئون به جيڪو هجي اڄ معنيٰ اهو روح کي خوش ڪندو هجان. ها چوندا هجن ته. پر ٿورو وري پنچر ٿي پيو هجي تڪڙ ۾. نه اهو نه هجي هاڻي هو فلم ۾ هجي مان گهر ۾ بيٺو رقص ڪران. ها اها ڳالهه هجي هو فلم هجي هي گلم هجي. ها هي هجي اڳيان وري هي هجي هت ته وري اهڙو هجي هت وري وڏيون ڪيمرائون لڳيون پيون action roll one two three four five هاڻ ات وري ٺمڪا ائين لڳن. هتي وري ڊائريڪ. هاڻ هتي ته وري هلو ڪلام سو هاڻي وري اهو ئي جيڪو ڪلام هجي فلمي دنيا به ڪمال جي هجي سچ پڇو ته ڪتاب پڙهو اهڙا ڀلا ڪتاب پڙهو شاعريون پڙهو علم پڙهو، دنيا جا علم پڙهو، پنهنجا علم، اهي علم پڙهو جيڪي اوهان کي صحيح دڳ تي وٺي هلندو هجي، اهو علم جيڪو اوهان کي صحيح دڳ تي، ان کي پڙهندا هجو، اڳتي وڌندا هجو. سو معين اختر صاحب کي ياد ڪندي اهو جيڪا به رامو راڌامي ان کي اسان پنهنجي حساب سان جيڪو ان جي مان ۽ شان کي عاجزي طور اها ڀيٽا پيش ڪئي هجي پر اهو سڄو جيڪو گانو هجي فلمي. ها. اهو اڄ ڏسندڙن جي نظر ڪندا هجون. ضرور هجي ڀلا اهو اوهان ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون ته اڃا توهان سان ڪچهريون ڪيون. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اڄ ڳالهه ڪندا هجو ته ڪجهه نه ڪجهه اهڙو ڪندا هجو جو پنهنجو روح خوش رکندا هجو ۽ گهر ۾ ويٺا هجو ته گهر جي ڀاتين سان به گڏ اهڙي ڪچهري ڪندا هجو جو اوهان جي گهر ۾ اها خوشحالي اچي وڃي، اها جيڪا تڪليف هجي اها اوهان کان وسري وڃي. ته ويلو کاڌو آ ويلو نه کاڌو آ دنيا ۾ ڇا آهي؟ ان سان اهو ٿيندو هجي ته ٻارن تي به سٺو اثر پوندو هجي. ٻالڪ به اوهان جي ڪچهريء مان اهو لطف اندوز ٿيندا هجن. پوء انهن کي ٻاهر وڃڻ جي ضرورت نه پوندي هجي، گهر ۾ پوء والدين سان ڪچهري ڪندا هجن. پوء اهي موبليل کان به پري هجن. اهي رنگ ان لاء هجن ته ڪچهري ڪجي پوء وري وقت هجي موبليل به. هينئر وري جيڪو هجي، جيڪڏهن ٽي ڀاتي گهر ۾ هجن، هر ڪو پنهنجي پنهنجي بوٿ ويٺو هجي، موبائل ۾ لڳو پيو هجي، نه ڪچهري هجي، نه محبت هجي، نه اها ڳالهه هجي، ڪو مزو ئي نه هجي. هلو هلو ادا ابا ڪير ڪهڙي شهر کان؟ مان مديني کان ٿو ڳالهايان حاجي شمس ميرجت. حاجي صاحب ڇا حال هجي ٺيڪ هجو. بابا خير خير توهان ٻڌايو. سڀ خير لڳو پيو هجي پروگرام ڏسندو هجين. پروگرام ڏسون ٿا ويٺا. ها ڪيئن رنگ لڳندا هجن. فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس سائين فرسٽ ڪلاس. ۽ جيڪي جيڪي به ويٺا هجن سڀني کي سلام ڏيندا هجو ادا. ادي اهو توهان جو جهيڙو هلي ٿو پيو نه. نه نه جهيڙو ته نه هجي هينئر ته اسان اهو محبت جو اظهار ڪيو هجي رسڪ ڏيکاريو هجي. ٻنهين جا رونشات هلن ٿا پيا نه اسان ڏسون ٿا ويٺا. واه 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 اهي اوهان ڏسندا هجو دوستن کي سلام ڏيندا هجو. وڏي مهرباني هجي قرب هجن اوهان جا دعائن ۾ ياد رکندا هجو. سو ان جي ڪري اهو چيو هجي ته هاڻي اسڪول کلڻ وارا هجن پر اسڪول کلڻ وارا هجن ته ٻالڪ پنهنجي تعليم جي تياري ضرور ڪندا هجن ۽ والد جي والدين جيڪي هجن اهي انهن کي سجاڳ ڪندا هجن ته بابل ۽ جيڪي انهن جا يونيفارم هجن يا انهن جا جيڪي بوٽ هجن اهي سڀ جيڪي هجن تيار ڪري رکندا هجو، ٻالڪڙن جا هاڻ اسڪول کلڻ وارا هجن جهڙو گهنٽي وڄڻ واري هجي. ها هڪڙو ته اهو هجي ٻيو ته وري اهو هجي ته جيڪي اوهان جا گهر هجن اجها هجن، ڪچا هجن، جڏا هجن، مال جا جيڪي ڇپر هجن انهن کي جيڪو آهي انهن جو به خيال رکندا هجو. هي ها مينهن انهن جو. کي مضبوط رکندا هجو ته جيئن مينهن جھڙي ڦڙيء کان جيڪو هجي اوهان جو مال، اوهان جا ٻچڙا، اوهان جون جانيون، اهي سڀ سلامت رهنديون هجن. باقي ته سڀ جيڪو هجي مالڪ جي هٿ وس هجي، اهو ئي مالڪ هجي جيڪو ٻاجهه ڪندو هجي. سو انهيء ڪري اوهان پنهنجي ٻچن جو، پنهنجي ڪکن جو، پنهنجي جھڳن جو خيال رکندا هجو. اها شيء اهڙي هجي، اها مهل اهڙي هجي جو سڀ ڪو پنهنجي ۾ پورو هجي، سڀ ڪو پنهنجي گهر کي، پنهنجي مال کي، وٿاڻ کي ان ۾ ڏسڻ هجي ته انهيء ڪري اوهان جا معصوم ٻالڪ هجن نه. مينهن جو موسميات وارا وري وري ٻڌائيندا هجن، اوهان خبرون به ضرور ڏسندا هجو، موبائل تي به ڏسندا هجو، پر اوهان سڄو ڏينهن پنهنجي وندر تي يا وري. اڳي جيڪو هجي ڪنهن ڳالهه جي ماڻهو کي خبر نه پوندي هجي، اوچتي سوچتي مينهن، جهڙيون ڦڙيون، واء جهولا اهي سڀ لڳي پوندا هجن. هاڻي ته پاڻ کي جيڪو هجي وک وک تي جيڪو هجي هر شيء جي رپورٽ هجي. ڇو جو اهي موسمات کاتي وارا جيڪي هجن اهي هر شيء جي رپورٽ ڏيندا هجن. اڄ هتي هيتري گرمي ٿيندي هجي، اڄ هيترو هتي مينهن وسندو هجي، اڄ هتي هوا لڳندي هجي، هتي کنوڻين جو مسئلو هجي، گوڙ جو هجي جا ڪجهه به هجي، اهو پاڻ کي هاڻ سڀ شيون جيڪي هجن آگاهه هجن. پوء به اسان خيال نه ڪرون، پوء نسقان ٿئي ته پوء ان ۾ جيڪو هجي ته اسان جي پنهنجي غلطي هجي نه. پوء اهو پنهنجو نسقان هجي، سو اڄوڪي رهاڻ کي اتي ئي ڪندا پڄائيندا هجون پڄاڻيء تي ته اڄ ڪا پوء. ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون، زندگي رهندي هجي ته وري سڀاڻي صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا پر هجون. ڀٽائي سائين چيو هجي ته نه ڪو سندو سور جو، نه ڪو سندو سڪ، نه ڪو سندو سور جو، نه ڪو سندو سڪ، عدد نه آهي عشق پڄاڻي پاڻ لئه، سو ويندي ويندي ثمينه ڪنول جو آواز هجي. جبل مٿي جهڙڙ جاني جبل مٿي جهڙ اهو سهي. اوهان سڀني جي نظر هجي، اهو ڏسندا هجو، اسان کي اجازت ڏيندا هجو، وري سڀاڻي اوهان سان گڏ هاڻي هلندا هجون. هلندا هجي. ڀئيا ذرا ٺيڪا اري او. ميري پتلي. اري او ڀئيا اس ڪو بند ڪرنا اب ٺيڪا نهين لگتا. لگانا ڀئيا ذرا ٺيڪا. اري نهين ڀئيا اري نهين اري نهين ڀئيا. لگانا ڀئيا ذرا ٺيڪا. چلو ڀئيا لگائو. چلو ڀائي. لگانا ڀئيا ذرا ٺيڪا. چلو ڀائي لگا. موري پتلي او موري پتلي ڪمر يهان لچڪي لگائون جب ٺمڪي پي ٺمڪا او موري پتلي دبلي پتلي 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 نازڪ پتلي او موري پتلي ڪمر يهان لچڪي لگائون جب ٺمڪي پي ٺمڪا گوري ديکي مجهي هس هس ڪي. او گوري ديکي او گوري ديکي مجهي هس هس ڪي لگائون جبا لگائون جبا ٺمڪي پي ٺمڪا لگائون جبا ٺمڪي پي.